مرحبا، شلونكم؟ ان شاء الله تكونون بخير. فيديو اليوم راح نتعرف على فنانات اشتركوا بنفس الرجل كزوج. بس قبل ما نبدأ الفيديو حطوا لايك واشتركوا بالقناة وفعلوا زر الجرس على مود يوصلكم كل شي جديد. ويلا نبلش. أول فنان هو أصالة نصري والممثلة زينة، اشتركوا بنفس الرجل وهو أحمد عز. ثانيا ياسمين عبد العزيز وريهام حجاج، اشتركوا بنفس الزوج وهو رجل الأعمال المشهور محمد حلاوة. ثالثا سمية الخشاب وريم البارودي، حيث اشتركوا بنفس الزوج وهو الفنان أحمد سعد. هيفاء وهبي وياسمين صبري، اشتركوا بنفس الزوج وهو رجل الأعمال المشهور أحمد أبو هشيمة. خامسا الفنانة حنان ترك وياسمين رئيس، اشتركوا بنفس الزوج وهو المخرج هادي. سادسا الفنانة إسعاد يونس وشريهان، اشتركوا بنفس الرجل كزوج وهو رجل الأعمال الأردني علاء الخواجة. سابعا الفنانة وفاء الكيلاني ودينا بياعة، كان من نصيبهن نفس الرجل وهو الفنان تيم حسن. ثامنا الفنانة داليا البحيري وسوسن بدر، اشتركوا بنفس الزوج وهو حفيد الفنان الراحل فريد شوقي فريد المرشدي. وبنهاية الفيديو لا تنسون تشتركون بالقناة وتفعلون زر الجرس على مود يوصلكم كل شي جديد، ومع السلامة.